بسم الله الرحمن الرحيم. الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه. خوات السلام عليكم. إذا فيديو آخر على قناتكم قرا من الدار في التصحيح ديال لو بروبليم اللي كنا بارطاجينا في لاباج ديالنا. دونك كيما العادة البروبليم لي لونسي دو بروبليم غتلقاوه في لا ديسكريبسيون ديال هاد لا فيديو هادي. البروبليم كتتكون من 3 بارتي. دونك نبداو بلا كوريكسيون ديال لا بروميير بارتي. لا بروميير بارتي كتقول لك لا جي دو اكس est égal à du x moins 1 plus 2x ln de 1 plus 2x. Et dans la première question, montrer que g est décroissante sur 0 plus l'infini. Donc, c'est clair qu'on va la dérivée. Donc, on va la dérivée, c'est le fait qu'un g dérivable. Donc, on a quel que soit x supérieur ou égal. Parce que 0 inclus. G dérivable comme somme, produit de deux fonctions dérivables. Donc, quel que soit x supérieur ou égal à 0, g' de x, c'est 2. La dérivée d'IL 1 plus 2x, donc il y a 2. ln d'IL 1 plus 2x, plus 1 plus 2x. La dérivée de ln, il y a la dérivée d'IL 1 plus 2x, il y a 2 sur 1 plus 2x. إذن هذه وهذه غتمشي. Donc à tous les deux, moins 2 ln d'IL 1 plus 2x, moins 2. Donc, هذا وهذا moins 2 غتمشي هي moins 2 ln ديال 1 plus 2x. On a 1 plus 2x supérieur ou égal à 1 parce que x est supérieur ou égal à 0. Donc, ln ديال 1 plus 2x غيكون كبر أو يساوي صفر. إذا g' de x quel que soit x supérieur ou égal à 0 تكون inférieur ou égal à 0 مع هاد moins 2 هادي. Donc, c'est clair que g est décroissant sur 0 plus l'infini. La deuxième question, donc on déduit que g de x est inférieur ou égal à 0. Donc x, quel que soit x appartient à r+, donc x appartient à 0 plus l'infini, qui يعطيك أن g de x, vu qu'il est décroissante, غنقلبو. Donc غتجي لهنا هي la limite ديال x tend vers plus l'infini ديال g de x et g de 0. نبداو ب g de 0, g de 0 هي 1 هي 0 moins 1 plus 0 ln de 1. Donc c'est 0. La limite d'IL x tend vers plus l'infini d'IL 2x moins 1 plus 2x ln d'IL 1 plus 2x. حاولوا نعملوا بجوج x غتكون 1. Donc 1 moins 1 plus juge x على juge x ln ديال 1 plus juge x. Donc هنا bien sûr راني نسيت نكتب la limite lorsque x tend vers plus l'infini. إذا هادي c'est quoi? هادي c'est 2, la limite tend plus l'infini. هادي c'est plus l'infini, donc c'est plus l'infini مع هاد moins c'est moins l'infini. Moins l'infini نضربها هادي في plus l'infini, donc غتعطينا moins l'infini. إذا g de x غتنتمي لمجال ناقص ما لا نهاية صفر. donc g de x غتكون صغر أو تساوي صفر. دونك بالنسبه لا دوزيام بارتي، دونك قبل ما نبدا لا دوزيام بارتي دونك غير هنا درت واحد الخطا، قلت لا ليميت ديال هادي سي 2 سي با 2 دونك سي 1 واني ما غتبدل لينا والو، غير باش ما دونك ما ندوخكوش وصافي. هادي سي 1 باينه بولينوم على بولينوم، سي لا ليميت دي 2 جيسك على 2 اكس هي 1. فوالا ندوزو لا دوزيام بارتي. لا دوزيام بارتي عطاونا اون اف فونكسيون كي ديفيني بحال هكا سور 0 بلس انفيني. دونك عطاونا قال لك سي اف سي فوالا منحنى ديال اف. La première question, on la limite, on va calculer la limite de x tend vers plus l'infini de f de x. Donc, voilà la limite. C'est ln plus 2x sur x. Donc, on a la limite de ln de x sur x lorsque x tend vers plus l'infini. Donc, on a ln de 1 plus 2x. Donc, on a 1 plus 2x. نضربو في 1 plus 2x sur x اللي كاينه هنايا. دونك هادي سي 0 هادي سي 2 دونك لا ليميت هي 0. دونك استعملنا لو فيت ان لا ليميت ديال غرونت x طون فيغ 0 ديال ln دو غرونت x على x تساوي صفر. La deuxième question, c'est 1-2. La deuxième question, la première question. Montrer que f est continu sur 0 plus. Donc, نحسبوا la limite ديال x tend vers 0 plus ديال f de x. ما نساوش أنه f de 0 عطاونا هي 2. Donc هادي خصنا نلقاو فيها 2.
Donc c'est la limite de x tend vers 0 plus de ln de 1 plus 2x sur x. Donc il y a la limite lorsque x tend vers 0 plus. Donc on a déjà la limite lorsque x tend vers 0 de ln de grand x à la x. هي 1. Donc هي اللي غادي نديرو عاوتاني هنا. Donc نقسمو على 1 plus 2x vu que هاد الداخل كيمشي ل 0. Donc غنضربو في 1 plus 2x على x. Donc هادي c'est 1 وهادي c'est quoi? C'est 2. Donc c'est 2 qui est égal à f de 0. Donc f est continu. Donc هادي 0. F continue sur 0 plus. Voilà. f متصلة على يمين صفر. بالنسبة ل 1,3. 1,3 donc montrer que quel que soit x appartenant à étoile plus f' de x. Donc عطاونا c'est quoi? Donc خصنا نحسبوها. أولا نقولو f est dérivable sur 0 plus l'infini. Parce que c'est clair que la fonction petite f de x ln de 1 plus 2x sur x dérivable sur 0 plus infini ouvert. Donc النقطة صفر مازال ما عرفناش خصنا نحسبو النومبر ديريفي ونشوفو واش فيني ولا لا. دونك على الأقل يني ديريفابل sur 0 plus infini. اوكي واصلا هنا عطاونا فورمول بالنسبة قالو كيكو سوا x appartient à étoile plus. دونك حيدو تا هما ليليمون 0. دونك نديرو f' de x. Donc c'est quoi? Si x carré, donc la dérivée de ln, il y a 2 sur 1 plus 2x fois x, moins ln de 1 plus 2x fois la dérivée de x, il y a 1. C'est bien, très bien. Donc, il y a 1 2x هنا في التحت غتكون c'est 2x moins ln ديال 1 plus 2x 1 plus juge x. À 2x moins ln ديال 1 plus 2x هذه هي g de x اللي شفنا في la première partie إلا عقلتو عليها. دونك عندنا لو ريزولطا اللي عطاونا في التمرين. دونك quel que soit x appartient à 0 plus infini عندنا f' de x هي هاد لا فورمولا هادي. دونك بالنسبة لواحد 4 دونك سي كلير كو quel que soit x appartient à r étoile plus f' de x inférieur ou égal à 0 parce que déjà je fais la première partie que quel que soit x appartient à r plus g' de x inférieur ou égal à 0. Je fais la deuxième question. C'est pas g', c'est j. Attention, c'est j donc c'est j. Je fais la deuxième question, la première partie. Ok? Donc tableau de variation d'Iana c'est simple. Là c'est 0. Donc 0 plus l'infini. F' de x. F de x, donc à 10 c'est moins. Donc la dérivée, la limite en plus l'infini c'est 0, le g de 0 c'est 2, donc هذا هو tableau de variation ديالنا. باقي واحد الحاجة la dérivée en 0, donc مازال ما عرفناهاش واش ديريفابل بعدا في 0 ou pas. Donc نعطيو دابا جوج 1. جوج 1 عطانا واحد inégalité qu'il faut montrer. Donc généralement هاد les inégalités باش نموينوهم كنديرو واحد l'étude fonction. كنحطو لا فونكسيون الاولى هي هادي موان هادي ولا العكس بحال هادي موان هادي. لا دوزيام فونكسيون هي هادي موان هادي وكنإتوديوها لا ديريفي ديالها اتسيتيرا كنإتوديوها sur هاد l'intervalle r+. Donc comment faire? Quel que soit x appartient à r+, on pose quel que soit x appartient à r+, h de u واحد لا فونكسيون h de u هي واحد على واحد جوج u moins 1 moins جوج u. هادي موان هادي. On a h est dérivable sur r+. باينة عندنا هادي بولينوم هادي بولينوم différent de 0 sur r+, donc راه il est dérivable comme somme ديال deux fonctions dérivables. Donc quel que soit x appartient à r+, h' de u il y a moins 2 1 plus juge u au carré moins, donc la dérivée de moins 2 donc à tous les plus 2. تحيد المقام باش نشوفوا حيت لا شنو هو لوبجيكتيف نشوفوا الاشاره ديال هادي دونك سي بلس 2 في هادي دونك هادي او كاري سي 1 بلس 4 u بلس 4 u واش سي 2 مزيان. دونك نحاولوا نشوفوا ابخي سي كوا
elle est égale, donc c'est moins 2 plus 2 c'est 0, donc moins 2 مع plus 2 غتمشي ضربت نحاول ندخل هادي donc c'est 8u plus 8u au carré 8u plus 8u au carré sur la 1 plus 2 u tout au carré. Donc هذه هي 8u واحد زائد u 1 plus juge u au carré. Ok. إذا هذه positif parce que c'est r plus. هذه positif, هذه positif, هذه positif. Donc on كلشي هادشي positif. Donc h est croissante sur r plus. إذا بما أن U appartient à R étoile, appartient à R plus, donc U est supérieur ou égal à 0, implique que H de U est supérieur ou égal à H de 0, parce que croissante. H de U نخليوها, H de 0 غنحسبوها, c'est 0. Donc il a عوضنا في 0 هنا c'est quoi? C'est 1 moins 1 هي 0. Donc غتكون عندنا هادي كبر من هادي. Donc quel que soit U appartient à R plus عندنا 1 على 1 زائد جوج U تكون كبر من 1 ناقص جوج U. دونك 1 ناقص جوج U تكون انفيريور على 1 زائد 1 زائد جوج U. هذه هي لينيغاليتي الأولى. بالنسبة للثانية نبوز واحد لا فونكسيون أخرى نسميوها مثلا جو سي با نسميوها حيت درنا اش جي سي لا بروميير بارتي بتيت اش بنيناها اف درناها نديرو ا دو يو ولا جو سي بور لا في دو يو ايغال دونك غتكون نحطها هادي موان هادي اوكي دونك هادي موان هادي دونك اللي هي 1 على 1 زائد جوج يو موان موان 1 بلس جوج يو موان 4 يو او كاري دونك دخلت الموان هنا c'est moins 1 plus juge u moins 4u au carré. Donc bien sûr, quel que soit u appartient à R+, بين أن هذه dérivable sur R+, donc v est dérivable, il ne faut pas oublier qu'il écrit que v est dérivable sur R+. نحسبوا la dérivée v' de u. Donc il y a moins 2, 1 plus juge u au carré, dérivée de moins 1, il y a 0, plus 2, donc moins 8u. اوكي دونك هنا دابا غادي نوحدو المقام غادي تعطينا شويه مهم دونك في بريم دو يو سي 1 بلس جوج يو تو كاري موان 2 بلس 2 فوا 1 بلس جوج يو لو تو كاري موان دونك هنا عندنا 8 يو دونك غنضربو في 8 يو 1 بلس جوج يو لو تو او كاري غنحسبو هادي بوحدها ونحسب هادي بوحدها باش غير ما نخلطش الحساب هي 2 1 بلس 4u بلس 4u او كاري اللي هي 2 بلس 8u بلس 8u او كاري الاخرى دونك هادي دونك سي 8u 1 بلس 4u او كاري هي 8u بلس 32u بلس 32u كاري دونك غتكون عندنا هادي موان هادي دونك هادي موان هادي موان واحد 2 دونك ولا نحسبو ديريكتومون دونك افيك هاد موان 2 دونك هادي بلس هادي موان هادي دونك غتكون اش في بريم دو يو موان 2 بلس 2 غتمشي غتكون 8u بلس 8u أس 2 ناقص 8u ناقص 32u ناقص 32u أس 2 على 1 زائد جوج u أس 2 هادي وهادي دونك هادي راه نسينا واحد او كاري هنا هادي على بويسونس 3 اتونسيون او كاري على بويسونس 3 باسكو كاينه يو هنا دونك سي بيان دونك هادي وهادي مشات دونك جيسبر انني ما غلطتش في الحساب دونك هادي سي بلس 8 يو هنا بلس 8 يو او كاري دونك موان 8 يو تري بيان هي هاديك دونك سي 8 يو au carré voilà moins 32 au carré اللي هي ناقص 24 au carré ناقص 32 u à la puissance 3 على 1 plus جوج u le tout au carré نعملو بناقص 8 u au carré غتكون هي 3 plus 4 u
باسكو 8 في 3 هي 24 او كاري، دونك 8 في 4 هي 32. فوالا دونك مع هاد ناقص او. دونك هادي بوزيتيف، هادي بوحدها بوزيتيف، مع هاد الموا سي نيجاتيف. دونك في بريم ولا في est décroissante sur R+. عندنا U كبر من صفر implique que V de U صغر من V دو 0. donc implique que V de U. اشنا هي V دو 0؟ نرجعو لا ديفينيسيون ديال V. donc c'est 1. donc إلا حسبنا هنا، نحسبوها هنا V دو 0 باش نحسبوها بشوية علينا. c'est 1 moins 1 plus 0 plus 0 c'est 0. très bien، أفضل حاجة. donc راه هادي موان هادي صغر، دونك باردون دونك 1. دونك غتكون عندنا 1 بلس 1 بلس جوج اي راه صغر من 1 موان جوج اي بلس 4 u au carré quel que soit u appartient à R plus هادي 2. de 1 et 2 on a le résultat de l'exercice ديال la question ديالنا. دونك هذيك لا فورمول كبيره شويه ديالنا. دونك جينيرالمون سي كوم سا كون في هاد لي زينيغاليتي. هاد لي زينيغاليتي غادي ينفعونا من بعد في لي كيسيون سويفون. دونك تنديرو ليتود ديال لا فونكسيون، واخا هاد ليتود شويه كانت ديالنا كانت شويه طويله، لا ديريفي كانوا شويه طوال، مي فوالا سي با غاف ماشي مشكل. دونك فوالا. دونك بالنسبه لا كيسيون دو دو اون ديدوير، دونك هادشي اللي عطاونا هذا. دونك حنا كنعرفوا لا المهم هنا دابا كاينه ميثود عاوتاني ديال ليتود فونكسيون، ممكن نستعملو اون اوتر ميثود، ويني هاد الميثود هادي سي بحال كنديرو في لانتيغرال، الوغ كو لانتيغرال دابا مازال نورمالمون سونسي ما درناهش في هاد ملي كنديرو هاد البروبليم. دونك اوبليون هاد الطريقه هادي، نمشيو بالطريقه ديال ليتود عاوتاني د فونكسيون. نبوزيو اون اوتر فونكسيون لا جو سي با اكس كي كو سوا اكس ابارتيان ا 0. دونك غير هنا لا ديريفي ديريكتومون غتبان لينا سي ln ديال 1 بلس 2x موان 2x moins 2x carré plus 8x à la puissance 3 sur 3. Donc a est dérivable sur r étoile plus sur r plus, donc a prime de x il y a 2 plus 1 sur 2x moins 2 moins donc 4x 3 مع 3 غتمشي plus 8x سي 2. إلا عملنا بجوج غتكون 1 plus 1 plus 2x moins 1 moins 2x plus 4x 4x كاري. دونك هي اللي عطاونا هي ديال هادي، هي لو ريزولتا اكزاكتومون هادي الا شفتوها هي هادي. دونك هادي كي دايره حسب السؤال السابق صغر من صفر، دونك ا بريم دو اكس غتكون صغر من او تساوي صفر، دونك ا ديكرواسونت. دونك اكس كبر او يساوي صفر امبليك كو ا دو اكس تكون صغر من او تساوي ا دو زيرو. ا دو زيرو الا حسبتيها غادي تعطيك زيرو، دونك غتكون لي ا دو اكس صغر من زيرو. دونك ا دو اكس هي دونك هادي صغر من هادي، ها حنا عندنا هاد الاولى. اي دو ميم بور الاخرى نديروها بي دو اكس باغ اكزومبل سي ln ديال 1 بلس 2x موان دونك سي 2x موان 2x à la puissance 3 لا à la puissance 2. B dérivable sur R étoile plus, donc sur R plus en général. Donc c'est 2 sur 1 plus 2x moins 2 moins 4x. نعملو بجوج كيما العادة كيما درنا في la première. donc c'est 1 moins 2x. وهذه هي اللي عطاونا في l'autre sens. شفنا في la première question أن quel que soit u appartient à R plus هذه صغر من هادي، دونك هادي موا هادي غتكون بوزيتيف، دونك هادي غتكون بوزيتيف، دونك اكس كبر من الصفر، دونك بي بريم دو اكس بوزيتيف، دونك بي تزايدية. إلا حسبنا بي دو زيرو غتعطيك زيرو، دونك غتكون عندنا هادي كبر من هادي، دونك هادي صغر من هادي. دونك سي جوست اون ديدوير. كاينه اون اوتر ميثود كيما قلت لكم مي ما غنديروهاش دابا، سي بور لي زانتيغرال. Donc pour 2, 3, donc faut montrer هادي quel que soit x supérieur strictement à 0. Donc f de x moins 2 sur x donc حطيتها هي هادي، فوالا عوضت f de x بالقيمة ديالها، هادي هي اللي بينا قبل. دونك ابارتي من هادي غنلقاو هادي. دونك اش غندير؟ غنقسم على x، دونك غتكون ln ديال 1 بلس 2 x، عندي الحق نقسم على x وما غادي غنبدل والو باسكو x supérieur strictement à 0، دونك ديفيرون دو 0 اي بوزيتيف، دونك ما كاينش مشكل. دونك غتعطينا بحال هكا.
قسمنا على x غنديرو ln ديال 1 تنحاول ندير هادي دونك غنقص دابا جوج سي موان جوج x بلس 8 x كاري سور 3 نقصت جوج موان جوج x غنعاود نقسم على x دونك هادي غنعاود نقسم على x تعطينا بعدا هنا موان 2 هنا اف دو اكس دونك الا درت هذاك العمليه غتكون هذا هي اف دو اكس موان 2 دونك هي اللي بقات لي قسم على اكس الاخرى غادي تكون فيها موان 2 بلس 8 اكس سور 3 كو سوا اكس سوبيريور ستريكتومون 0 وهي اللي طالبين منا دونك سي سامبل دونك دو 4 on déduit que f est dérivable sur 0 plus donc غنحسبوا لا ليميت ديال x tend vers 0 plus ديال f de x ناقص f de 0 اللي هي 2 sur x ناقص 0 x دونك هي هادي دونك عندنا هادي sur r sur 0 donc sur x supérieur strictement à 0 donc la limite ديال هادي en 0 plus sur moins 2 la limite ديال هادي en 0 plus sur moins 2 donc هادي هي moins 2 donc f est dérivable en 0 plus en plus que f admet une demi-tangente voilà un demi-tangente cf admis un demi-tangente نصف مماس في لو بوان دون لو بوان نسميوه ا 0 اف دو 0 اللي هي جوج ا 0 جوج المعادله ديالو هي اف بريم droite دو 0 x موان 0 بلس اف دو 0 اللي هي موان 2 x بلس 2 دونك فوالا دونك عندنا سي اف كيقبلو نصف مماس في النقطه 0 2 المعادله ديالو هي ناقص جوج x بلس 2 دونك هذا هو لا كيسيون دوك اذا وصلنا للكيستيون ديال سي اف دونك غنعطيكم تقريبي داكشي ماشي محدد دونك حاولت نبريباري كيلكو زيليمون عندنا المعلم او اي جي تقريبا خديت هكا عندنا لا ليميت ديال اكس طون فيغ بلس انفيني اف دو اكس ايكال 0 ديجا شفناها دونك ايكغيك ايكال 0 مقارب افقي دونك افقي معادلته ايكغيك ايكال 0 دونك هو هذا دونك هو هذا ياك اوكي دونك عندنا ما نساوش هنا في طابلو د فارياسيون ان ديك كرواسونت اف من 2 حتى ل 0 المماس دومي طونجونت يعني نصف المماس حتى هو سي تري امبورطون كاين لو بوان الاول هو 0 2 ها هو لو بوان الثاني اختاريتو اكس ايكال 1 دومي ها هو اكس ايكال 1 دومي داكشي علاش درت هاد لو بوان تعطينا ايكغيك ايكال 1 تعطينا هادي دونك قسمت هذا دونك هذا مماس نصف مماس في 0 بلس دونك يمشي معاه بحال هكايا يا ابخي دونك تقريبيا غنديرو بحال هكا مقارب المهم ما خصنيش نمشي حتى لهداك مي كوم عارفين ليدي دونك هذا هي لا ريبريزونطاسيون هادي هي سي اف تقريبا بحال هكا وتمشي معاه تقرب ايكغيك ايكال 0 دونك تقريبا هذا هو دونك هذه هي لا بريزونطاسيون ديال سي اف غندوزو لا troisième partie اذا ندوزو لا troisième partie دونك قبل ما ندوزو لا troisième partie نسينا واحد لا كيسيون في لا دوزيام بارتي قال لك vérifie que f admet des fonctions primitives aura une fonction primitive grande g sur l'intervalle 0 plus infini donc c'est simple il suffit de dire que f est continu sur 0 plus infini donc راه ادمي واحد الفونكسيون بريميتيف دونك اف قابله للاتصال ولا متصله على 0 بلس لانفيني اذا فهي تقبل دوال اصليه وبارتيكولي داله اصليه كرون جي هي اللي ديفيناو لينا دابا هنا اوكي دونك لا كاتريام كيستيون في لا بروميير في لا دوزيام بارتي راه نسيتها مي راه il suffit de dire يعني بحال هكا صافي سي تو دونك لا troisième partie ديفيناو لينا واحد كرون اف دو اكس بجي دو جوج اكس ناقص جي دو اكس جي هي لا فونكسيون بريميتيف دو بتيت اف اوكي هذا هو لانتيغرال يعني راه هاد التيب ديال لي بروبليم كنديروهم ولا كيديروهم لي بروفيسور قبل ما نوصلوا لانتيغرال هذا سوا ديزون هو لانتيغرال من اكس تال دو اكس ديال اف دو تي دي تي هذا هو اللي غادي ديفينيو ابخي بحال هكا ماهيش لو كور ديال لانتيغرال المهم هذا غير اونتر بارونتيز لا بروميير كيستيون سي كو بين ان لا كرون اف قابله للاشتقاق على 0 بلس لانفيني فوالا f قابلة للاشتقاق ولا grand f est dérivable sur 0 plus infini donc grand f est dérivable sur 0 plus infini comme somme de deux fonctions dérivables هذه dérivable par quoi comme composé donc x g grand f de x g dérivable علاش sur r plus composé de deux fonctions dérivables juge x dérivable sur r g de petit t
J petit x هو dérivable sur 0 plus infini parce que c'est une fonction primitive d'une autre fonction. Donc c'est dérivable. Donc, petite donc région grande g du x. Donc la première question, f grand f est dérivable sur 0 plus infini comme somme de deux fonctions dérivables sur 0 plus l'infini. Grand f قابل اشتقاق على 0 plus l'infini كمجموع دالتين قابلتين للاشتقاق على 0 plus l'infini. Montrer que f' égale. Donc, le f' du x, donc il y a g de juge x moins g de x prime. Et il y a quoi? Il y a g de juge x prime moins g du x prime. C'est composé, donc on va dire la dérivée de la dérivée de grand G, donc c'est 2. La dérivée de grand G, il y a petite f. Et il y a petite f. Ok? غادي نعوضو بسميتو ديالنا. Donc c'est 2 ln ديال 1 plus 4x على جوج x. Il faut pas oublier que petite f de x égale à 1 plus 2x sur x. Donc l'autre c'est moins ln ديال 1 plus juge x sur x. Donc c'est x نحيدو هاد 2 مع هاد 2. Donc c'est ln ديال 1 plus 4x moins ln ديال 1 plus juge x. Donc pour la 1-3, donc on déduire les variations de grand f, donc les croissantes ou la décroissante, etc. Donc هذا f' ديالو غادي نردوه هو ln ديال 1 plus 4x sur 1 plus x sur x. Donc هذا عرفنا بوزيتيف، باقينا داك ال ln. donc باش نعرفوا هذاك ال ln واش بوزيتيف ولا نيجاتيف غادي نحاولوا نقارنوا داكشي اللي داخل مع واحد. دونك غندير هاد العمليه هادي باش نشوفوا الا كان كبر من واحد داك 1 بلس 4 اكس على 1 بلس 2 اكس دونك ال اللي بوزيتيف. الا كان صغر من واحد حنا عرفنا بوزيتيف داكشي اللي داخل، ما واش كبر من واحد ولا صغر من واحد باش نعرفوا الاشاره ديال ال ان. دونك هذا غادي يعطينا كوا؟ غادي يعطينا 2 اكس على 1 بلس 2 اكس سور 0 بلس لانفيني. هادشي راه بوزيتيف. دونك كيلكو سوا اكس سوبيريور ou égal à 0 ln ديال 1 plus 4x على 1 plus juge x راه positif. Donc quel que soit x strictement supérieur à 0, f' du x supérieur strictement à 0, donc f est croissante sur 0 plus l'infini. Ok? Donc بحال هكا باش نبينوا ان اف نستنتجوا ان déduire les variations de la fonction grand f. Donc بالنسبه la deuxième question ou la première question pour la deuxième question de 1 قال لك montrer que quel que soit x supérieur strictement à 0 donc هذه l'égalité هذه. donc هذه généralement c'est clair que parce que grand f de x شحال كتساوي بعدا هي g ديال جوج x ناقص g دو x. ملي كنشوفوا هكا جي ديال جوج اكس ناقص جي دو اكس كطيح انا شخصيا ولا يعني غطيح لك فكره ديال الطف ديال تيوريم دي زاكروسمون فيني مرارات التزايدات المنتهيه. اوكي دونك الا غنطبقوها سي كلير كو غنطبقوها على كروند جي وفي الانترفال جوج اكس اكس. دونك شنو هما لي كونديسيون؟ عندنا كروند جي لا فونكسيون دونك كروند جي اي كونتينيو دونك نكتبوهم جي كونتينيو سور x juge x fermé. Donc, parce que g est continu sur 0 plus l'infini, donc il est continu sur x juge x, quel que soit x supérieur strictement à 0. j كذلك dérivable sur x juge x, parce que j est dérivable sur 0 plus l'infini, parce que il y a une fonction primitive واحدة الأصلية ديال petite f. إذا حسب مبرر التزايدات المنتهية دونك طاف il existe واحد سي في الانترفال x جوج x que g ديال جوج x ناقص g ديال x على جوج x ناقص x إيكال واحد g بريم دو سي. مزيان دونك هاد الترتيب ديال x جوج x درناه باسكو x بوزيتيف. دونك فوالا اوكي دونك غتكون عندنا جي ديال جوج اكس ناقص جي دو اكس هي اكس جي بريم دو سي هي اف دو سي. عندنا سي اونتر اكس اي جوج اكس امبليك كو اف دو سي غادي تكون اونتر اف ديال جوج اكس اي اف دو فوالا
f de x. دونك بلا غندخلو f غادي تقلبو باسكو f est décroissante sur 0 plus l'infini. شفناها في la deuxième partie. اوكي دونك اش كي نضربو في x غتكون عندك x f de c غتكون صغر من x f de x غتكون صغر من f ديال جوج x فوا x. اشنا هي هادي؟ هي الجي ديال فوالا هي الجي ديال جوج x ناقص الجي دو x اللي هي كرونت f دو x. دونك غتكون عندنا هاد الريزولتا هادي اللي بغاو. دونك هادي هي كرونت f دو x. دونك كيلكو سوا x سيبيريور ستريكتومون ا زيرو f ديال كرونت x محصورة بين x f دو جوج x f دو x. دونك سي سامبل بالطف راه غتبان لينا سي سامبل. Donc, بالنسبة ل 2, on déduire que f est dérivable sur 0 plus. Donc, غنحسبو la limite ديال x tend vers 0 plus ديال grand f de x moins f de 0 elle a x moins 0. Grand f de 0 هي j de 0 moins j de 0 اللي هي 0. اوكي دونك ديجا عندنا ان grand f de x محصورة بين x f ديال جوج x و x f de x غادي نقسمو على x باسكو هنا كيلكو سوا x بوزيتيف دونك غنقسمو على x ما كاينش مشكل f ديال جوج x f de x. لا ليميت هادي اون بلس لانفيني سي f دو 0 اللي هي شحال اللي هي 2. لا ليميت هادي اون بلس لانفيني عفوا لا ليميت اون 0 بلس باردون 0 بلس سي f de 0 parce que continue هادي سي f de 0 parce que continue donc c'est 2. donc هادي هي لا ليميت ديال x tend vers 0 plus ديال f de grand x على x اللي هي f de 0 اللي هي 2. donc f est dérivable sur grand f est dérivable sur 0 plus l'infini. بالنسبة la question de 3, calculer la limite lorsque x tend vers plus l'infini ديال grand f de x. عندنا x f ديال جوج x صغر من grand f de x quel que soit x supérieur strictement à 0. نعوضو شناهي بتيت f de x هي ln ديال 1 plus 4x sur 2x غتكون inférieur à grand f de x. غنمشي هادي مع هادي. la limite lorsque x tend vers plus l'infini ديال ln ديال 1 plus 4x sur 2 c'est plus l'infini. donc la limite ديال grand f de x تا هي c'est plus l'infini lorsque x tend vers plus l'infini. Donc, بالنسبة la troisième question, donner donc tableau de variation de grand f, donc on a déjà un f croissant sur 0 plus l'infini. Donc, automatiquement, on a 0 plus l'infini, grand f. Donc, c'est تزايدية. Donc, la limite en plus l'infini, c'est plus l'infini. f de 0, il y a 0 parce que c'est f de 0 هي j de جوج fois 0 moins j de 0 اللي هي j de 0 moins 0 اللي هي 0. وبهذا نكونوا ننهينا هذا البروبليم هذا اللي تري امبورطون مزيان تخدموه. دونك الى حصه ولا فيديو اخر ان شاء الله الرحمن الرحيم. ما تنساوش تتابعونا على صفحاتنا سواء على انستغرام ولا على فيسبوك باش تتابعوا الجديد ديالنا. السلام عليكم وشكرا على المتابعه.